أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن فبأي آلاء ربكما تكذبان سنفرغ لكم أيها الثقلان فبأي آلاء ربكما تكذبان يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان فإذا انشقت السماء فكانت وردة كالدهان فبأي آلاء ربكما تكذبان فيومئذ لا يسأل عن ذنبه إنس ولا جان فبأي آلاء ربكما تكذبان يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام فبأي آلاء ربكما تكذبان هذه جهنم التي يكذب بها المجرمون يطوفون بينها وبين حميم آن فبأي آلاء ربكما تكذبان ولمن خاف مقام ربه جنتان
فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان ومن دونهما جنتان فبأي آلاء ربكما تكذبان مدهامتان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان نضاختان فبأي آلاء ربكما تكذبان فيهما فاكهة والنخل ذات الأكمام فيهما فاكهة ونخل ورمان فيهما فاكهة ونخل ورمان فبأي آلاء ربكما تكذبان فيهن خيرات حسان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان لم يطمثهن إنس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان متكئين على رفرف خضر وعبقري حسان فبأي آلاء ربكما تكذبان تبارك اسم ربك ذي الجلال والإكرام صدق الله العظيم. मेरे दोस्त और भाइयों, सूरतुर रहमान असां इंदी तिलावत की है। इंदे बारे इतना दसाया गया जो हर चीज़ की जीनत होंदी है, हर चीज़ को सोहना करन किते कोई चीज़ होंदी है। और कुरान पाक दी जेड़ी जीनत है वो है सूरत रहमान। मेरे दोस्त और भाइयों, सूरत रहमान दे ढेर सारे फ़वाइद जड़े हैं वो दसाए गए। इतना दसेंदन जो सूरत रहमान ये कैंसर, हेपाटाइटिस और खसरा इंदे कने ढेर बीमारियों का इलाज है पिया। ते इंदे कने इलावा जेड़ा बंदा सूरतुर रहमान सुन दे,
سنن کنے پہلے اون شخص کو چاہیے کہ وہ کیا کرے، دماغ دے وچوں سارے خیالات کڈ سٹے اور اکھیں اپنے کو نوٹ تے قرآن پاک دی جڑی سورۃ الرحمن ہے ایکوں سنے توجہ نال۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پوچھا گیا کہ حضور جنت دے اندر جڑے بندے ویسن وہ کیا اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال ویسن؟ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے جی ہاں، لوگ تے جتا رہے گے میں بھی اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال ویساں۔ دوستو ہن دیکھو کہ اے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم یہ خود ارشاد فرمینن جو انسان تے جت رہے گے میں جڑے اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال جنت وچ ویساں تے انسان کیوں نہ اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال ویسن۔ دوستو بھائیو، یہ ساری ویڈیو اگر آپ کو پسند آئی ہوئے ضرور لائک کرے سو، سبسکرائب کرے سو، اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ ساری روزانہ دی جڑی ویڈیو ہے آپ دوستیں تک آسانی دے نال پہنچ ونجے۔ اللہ تبارک و تعالیٰ اس لارائب کتاب دے صدقے ہر مسلمان دی خیر عطا فرماوے، نیکی کرن دی توفیق عطا فرماوے، برائی کنے بچن دی توفیق عطا فرماوے۔ آمین آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔